تجوید क्लास नंबर 9 दरस कायदा। تعوذ أعوذ بالله من الشيطان الرجيم. تسمية بسم الله الرحمن الرحيم. مشق سبق نمبر 2 عربي حروف की मुख्तलिफ शक्लें। लाम अलिफ लाम अलिफ लाम जीम काफ लाम बा लाम बा काफ अलिफ تا كاف ثا ثا ميم يا قاف فا يا يا ثا نون نون ثا ميم ثا با لام با لام دال باهارا عين عين غين غين عين نون ها نون ها ميم لام ها لام يا ها خاذال تا تا ميم تا يا حا سين همزة لام تا غين ذال همزة بشكل ألف همزة بشكل واو همزة بشكل يا يا فا حاميم خا ذال خا زا عين زا غين را صاد عين ضاد عين